السلام عليكم تلاميذي الأعزاء، خصوصا تلاميذ سنة تانية بكالوريا أوبسيون فرونسي بجميع الشعب ديالها. كما كتشوفوا هاد الفيديو إن شاء الله غادي نعملوها لا سويت ديال لا فيديو بريسيدونت اللي كنا عملنا فيها. كنا بدينا فيها les réactions acido-basiques, ça veut dire tout ce qu'il faut savoir à propos des réactions acido-basiques. كنا شفنا فيها la réaction d'un acide avec l'eau، شفنا كيفاش نعملو table d'avancement، كيفاش نحسبو l'avancement maximal x max، كيفاش نحسبو l'avancement final en deux cas، soit le pH soit la conductivité. وفينالمون كنا شفنا كيفاش نحسبو le quotient de la réaction، وشفنا 4 cas اللي عندكم. دونك اللي مازال ما شافش ديك لا فيديو يشوف ديك لا فيديو، فيها بزاف دي زانفورماسيون اللي مهمين، دي كيسيون اللي كيتحطوا بزاف في ليكزامان ناسيونال. دونك في لا بارتي 2 سي لا سويت هاد ديال لي رياكسيون اسيدو بازيك. اون فالا كومونسي هاد لا بارتي بار واحد لا رياكسيون qui s'appelle l'autoprotolyse de l'eau. Donc quand vous savez que l'eau peut jouer le rôle soit d'un acide soit d'une base. مثلا إذا عملنا فيه واحد l'acide هو il joue le rôle d'une base. إذا عملنا فيه la base هو il joue le rôle d'un acide. Donc كنسميوه هاد لو تيب دي espèces chimiques اللي عندهم هاد الميزة كنسميوهم دي زونفوليت. دونك ملي كتشوفوا حداكم كاين دو كوبل. شوف لو بروميير كوبل هذا H2O ها هو joue le rôle d'un acide. L'autre couple, H2O joue le rôle d'une base. Donc, comme vous voyez la réaction l'équation de la réaction, l'acide va céder un proton H+ à l'autre H2O. Donc, H2O qui joue le rôle d'un acide va se transformer en H2O, HO-, sa base conjuguée. Et H2O qui va capter le proton H+, va se transformer en H3+, son acide conjugué. Donc, la réaction s'appelle l'autoprotolyse de l'eau. On passe maintenant au calcul de quotient de réaction de cette équation. Donc, déjà, je suis dans la partie là. Bien, le quotient de réaction, c'est la concentration des produit divisé par la concentration des réactifs. وكنا قلنا بأن لو ما كندخلوش كنعتبرو كيساوي واحد هو لي solide. Donc pour l'expression de QR équilibre نشوفوا les produits. عندنا les produits عندنا H en moins. Donc نعملوا la concentration ديال H en moins à l'état d'équilibre fois la concentration de H3O+ à l'équilibre. هادو هما les produits ديالنا. في الرياكتيف عندنا H2O ما ندخلوش كنعتبرو كيساوي واحد. cet équilibre déjà شفنا في لا بارتي الاولى بان كيوري ايغال ك اللي كسميناها لا كونستانت ديكيليبر. هاد لا كونستانت ديكيليبر هادي هو واحد لو كا بارتيكول كنسميوه كا او، وهاد كا او كنسميوه لو برودوي ionique de l'eau. وهاد ليكسبرسيون هادي كيمكن نخدمو بها دائما. هادي مادام عندنا سوليسيون اكوس كيمكن نخدمو بها واخا ما يكونش عندنا ليتود هاد لا رياكسيون ديال لوطوبروتوليز دو لو. صافي. دونك نوتر بروميير ريلاسيون دو سات بارتي هي هادي كا او. هادي كا او ها هو نعاودو هنا كا او ديما ايغال لا كونسونطراسيون دو H او موان فوا لا كونسونطراسيون H3O+. هاد ليكسبرسيون هادي مهمة بزاف. Il y a une autre constante qui est liée au produit ionique de l'eau qui s'appelle pKe. Donc on utilise aussi la constante qui s'appelle pKe qui est liée au produit ionique de l'eau Ke par la relation. La relation est pKe égale moins log de Ke. هاد لا ريلاسيون كنستعملها اذا كان عندي كا او بغيت بي كا او، او العكس كا او ايكال 10 بويسونس موان بي كا او.
Donc la première relation, il y a KE au brit PKE, ou الثانية il y a PKE au brit KE. Les valeurs اللي كنخدموا بهم ديما كتلقاهم في les exercices كيكون معطيين ديما 25 degrés. Les valeurs هما KE égale à 10 à la puissance moins 14. Donc إذا عملنا un petit calcul calculatrice غادي نلقاو بأن PKE égale à 14. Donc دا سواء عطاك KE أو لا عطاك PKE. Donc la même chose لأن عندهم une relation entre eux. Chaque couple acide-base, il est caractérisé par la constante qui s'appelle la constante d'acidité. Il a donné l'exemple maintenant du couple, il y a un acide-base, AB. Il a donné l'équation de l'acide avec l'eau. Donc il a un acide, donc il est capable de céder un proton H+. Donc l'acide va se transformer en sa base conjuguée, où H2O va donner H3O+. Donc, il y a l'expression de quotient de réaction à l'état d'équilibre. On voit les produits. Je vois les produits en B et en H3+. Donc, la concentration de B à l'état d'équilibre fois la concentration de H3O+ à l'état d'équilibre divisé par les réactifs en A. On a l'eau, l'expression de quotient de réaction. Donc, هذا QR équilibre qui est égal à la constante d'équilibre K. هذا واحد لو كا بارتيكولير. هاد لا كونستانت هادي كنسميوها KA. هاد KA s'appelle la constante d'acidité. هاد la constante d'acidité K caractérise هاد le couple acide-base. يعني chaque couple acide-base عنده واحد la constante d'acidité qui le caractérise كتسمى KA, il y a la constante d'acidité. Donc, d'une manière générale, le cas général, d'une manière générale, chaque couple, il y a un couple, il y a un couple acide base, KA ديالو. يعني la constante d'acidité, la formule ديالها كتكتب بهذا الشكل هذا. Donc, هنا ديما عندنا la base. هنا ديما كاينه H3O+, ولتحت عندنا لاسيد. يعني هاد لا غولاسيون هادي ما عندهاش علاقه بليكواسيون. يعني KA ديما شاك اي كوبل كما كان اسيد باز KA ديالو سيكري سو لا فورم هادي لا باز فوا H3O+ ديفيزي بار لاسيد كونجوغي. يعني كنهضروا على لاسيد و لا باز دو ميم كوبل. ناخذ اكزومبل باش نفهموا مزيان هاد KA. مثلا خدينا هاد لي دو كوبل. ناخذ البروميي كوبل اللي عندنا هو هذا ونشوف. دونك هاد لو كوبل كيعني ان هذا اللي هنا هو الاسيد وهذا باز. دونك KA ديالو لا كونستانت داسيديتي ديالو عاد شنو قلنا هنا كنكتبوا لا باز هي CH3CO-. هنا قلنا دائما كاينه H3O+, ولتحت كاين لاسيد كونجوغي اللي هو CH3COOH. Donc KA de ce couple هي هادي. شوفوا الكوبل اللي حداه. دونك هنا هذا اللي هنا هذا اسيد ديما هذا اللي هنا باز. يعني إذا بغيت لا كونستانت داسيديتي ليكسبرسيون دو لا كونستانت داسيديتي دو سو كوبل شنو قلنا الفوق لا باز يعني NH3 فوا ديما الفوق H3O+ ديفيزي بار لاسيد اللي هو NH4+. وكنكونو لقينا ليكسبرسيون de KA de ce couple. كما دابا غتشوف لنا في لو برودوي ايونيك دو لو كاين KE كاين PKE. لا ميم شوز هنا. حتى هنا كاين KA اللي هي لا كونستانت داسيديتي وكاين اون اوتر كونستانت كي سابيل PKA qui est lié à KA par la relation, la même expression, يعني بنفس الطريقة PKA égale à moins log de KA. Ou KA égale 10 à la puissance moins PKA. Donc هذه دو ريلاسيون هادو مهمين وكنستعملوهم بزاف. فاش كنستعملوهم في هاد لابارتي هادي اون ريمارك تري امبورطونط. بعض المرات كيعطيك دو كوبل اسيدو بازيك كيقول لك كومباري quel est l'acide le plus fort. يعني comparer la force des acides soit deux couples à trois couples اللي عندك.
Donc, l'acide le plus fort, il suffit de comparer sa constante d'acidité, soit qu'on compare au Ka, soit qu'on compare au pKa. Donc, un acide est d'autant plus fort que sa constante d'acidité Ka, ça تكون plus grande. يعني كل ما كبرت Ka, qui يكون عندنا l'acide le plus fort, ou que son pK est plus petit. علاش؟ حيت حنا نورمالمون عندنا في l'expression ديالنا شنو عندنا؟ عندنا Ka égale 10 à la puissance moins pKa. هاد لو موان هذا اللي هنا شنو كيعني؟ بان Ka و P كيمشيو انفيرسومون. اذا كبرت pKa كتصغر Ka والعكس. يعني اذا بغينا نعملو ان ريزومي د هادشي هذا، هاد لا فراز كامله، شنو نقولو؟ Si Ka augmente, pKa diminue, la force de l'acide augmente. يعني إذا بغيت نعمل la comparaison ديال دو كوبل، la comparaison ديال دو كوبل، مثلا نشوفو شكون هو l'acide le plus fort، il suffit soit نكومباريو لي Ka ديال لي دو كوبل أو نكومباريو pKa ديال لي دو كوبل. بعض المرات كيعطيك مثلا ان كوبل كيكون جبرتي Ka ديالو، ان اوتر كوبل كيعطيك pKa ديالو وكيقول لك كومبار. دونك شنو خصك تعمل؟ اما هذاك اللي عنده Ka ترد pKa حتى هي وتكومباري لي pKa، او اللي عنده pKa ترد Ka وتعمل لا كومباريزون. دونك هنا خصك ديما اما تكومباري لي Ka ou de comparer les pKa des deux couples. On passe maintenant à une autre relation qui est très importante. Donc, déjà, on a Ka égale la base fois H3 plus sur l'acide. Donc, il y a un petit calcul mathématique, il y a logarithme, moins log, etc. Donc, la démonstration de la relation, la relation كما هي، خصكم تحفظوها كما هي وكتخدموها، نوريكم كيفاش نخدمو بها. دونك لا غولاسيون اللي مهمه هنا كنحتاجوها هي ان pH ايغال pKa بلس log وديما الفوق لا باز ديفيزي بار لاسيد. مفهوم؟ دونك هذه لا غولاسيون انتر pH et pKa. هاد لا غولاسيون كنخدمو بها بزاف في هاد لا كيسيون بحال هادي. شوفوا هنا كيقول لك كالكولي لو رابور، سوا كيقول لك كالكولي لو رابور ديال بي سور ا او لا ا سور بي. دونك انت غير كتشوف ديك لو رابور، يعني لا باز و لاسيد كونجوغي مع بعضياتهم، عرف راسك بانها تخدم بهاد لا غولاسيون هادي. دونك كيفاش غادي نلقاو هاد لو رابور هذا؟ كنبداو من لا غولاسيون ديالنا اللي شفناها دابا، ان بي اش ايكال بي كا ا بلس لوغ دو بي سور ا. دونك اول حاجه كنبداو بها هو ان هاد لو بي كا ا كنردو هنا. شنو لا غولاسيون اللي كيعطيني بي اش موان بي كا ا ايغال لوغ ديال لا باز ديفيزي بار لاسيد. حنا شنو بغينا هذا. دونك خصني نحيد اللوغاريتم. اللي كيحيد اللوغاريتم هو 10 أس، يعني خصني ندخل 10 أس. إذا دخلت 10 أس هنا شنو يعطيني؟ غندير 10 أس هذاك اللي كاين في لوطر كوتي هذا كامل غيولي هو بي اش موان بي كا ا ايكال، و 10 أس هذا غتحيد لي اللوغاريتم، ما يبقى لي بي على ا، وكنكون لقيت هذاك لو رابور ديالي اللي هو بي على ا. دونك يسيفي كون عارف بي اش وعارف بي كا ا ونعوض ونلقى لا فالور ديال لو رابور ديالي ديال بي سور ا. اذا قال لي ا سور بي شنو خصني نعمل؟ اذا قلبت، يعني هنا كنقلب، اذا قلبت هذاك قلبته رجع عندي ا على بي، شنو غيبقى لي في لوط كوتي؟ هذيك 10 أس، هذاك لو بي اش غيولي موان بي اش بلس بي كا ا. يعني خصني نرد بالي في لا كيسيون واش طالب مني لا كونسونطراسيون دو لا باز سور لاسيد او لاسيد سور لا باز. مفهوم؟ On passe maintenant au diagramme de prédominance. La prédominance, qui me deux types de questions. Soit il faut tracer le diagramme de prédominance, comme vous voyez ici, ou quelle est l'espèce qui prédomine
يعني كهضر واش لاسيد او لا باز. يعني هادشي هذا كامل كنهضروا عليه حنايا كنهضروا واحد لو كوبل اسيد باز كي بريدومين يعني كي اكزيست بلوس كو لوتر، يعني هو اللي موجود بزاف في لا سوليسيون ديالنا. دونك حنا باش نعرفوا ليسبيس كي بريدومين يمكن نعملوا واحد بتي كالكول ديال هاد ابارتيغ من هاد لا ريلاسيون هادي ونعرفوا فوقاش كيكون بي بريدومين فوقاش يكون ا بريدومين. نتوما اللي كيهمكم في هادشي هذا كامل هو هاد لو دياغرام اللي عندكم. اللي خصك تعرف هو ان سي بي اش انفيريور ا بي كا ا كيكون عندك l'acide qui prédomine. Ça veut dire la concentration de l'acide qui est supérieure à de la base. إذا كان عندك le pH supérieur à pKa, c'est la base qui prédomine. Faites le cas que la concentration de la base supérieure à celle de l'acide. Mais il est qu'un pH égal à pKa, faites le cas que la concentration de l'acide égale la concentration de la base. Donc, il a quelle espèce qui prédomine, il suffit de comparer la valeur de pH avec la valeur de pKa. Ou que l'espèce qui prédomine est ناخذ exemple مثلا عندي ناخذ exemple مثلا عندي هذا لو كوبل هذا مثلا NH4 plus NH3 عندي واحد لا سوليسيون لو pH ديالها عندي واحد لا سوليسيون لو pH ديالها مثلا égal 8,2 et on sait que pKa ديال هذا لو كوبل هذا égal 9,2. Donc إذا قال لي quelle l'espèce chimique qui prédomine شنو غادي نقول؟ غادي نجينا نقول شنو عندي pH inférieur à pKa, c'est-à-dire que شنو اللي prédomine هنايا واش l'acide ولا la base. donc عندي pH inférieur, donc أنا خدام في هاد لا بارتي هادي inférieur خدام في هاد لا بارتي هادي. donc ça veut dire غنقول لي أن NH4 plus est l'espèce qui prédomine. Donc, on joue la question d'hier. On passe maintenant au diagramme de distribution. Le diagramme, je le fais, il fait deux courbes, représente les pourcentages des espèces, l'acide et la base, d'un même couple, dans une solution en fonction de pH. En fonction du pH. Donc, tu vois, l'allure a comme deux courbes, qui est la courbe qui représente le pourcentage de l'acide en fonction de pH. L'autre couple représente le pourcentage de la base en fonction de pH. Donc, اللي كيهم comme tu vois في هاد la courbe كاملة هو هاد le point هذا. اللي كيهمنا هو هاد le point هذا. L'intersection ديال les deux courbes. علاش؟ لأن كيكون هاد لي دو كوب في الانترسيكسيون ديالهم كيكون لو بورسونتاج دو لاسيد ايغال لو بورسونتاج دو لا باز. دونك هنايا عندنا ديجا بورسونتاج، دونك شحال غيكون عندي هنا؟ غيكون عندي 50%. وحنا ديجا شفنا دابا عاد في الدياغرام ديستريبيسيون، شفنا في هاد الدياغرام في الدياغرام دو بريدومينونس بأن ملي كيكون عندنا لاسيد و لا باز ايغو كيكون لو pH ايغال لا فالور دو pKa. دونك on peut à partir de ce diagramme, on peut extraire la valeur de pKa. Donc la projection le point sur l'axe de pH, on peut déduire la valeur de pKa. Mais qui compte les deux pourcentages, ça veut dire le pourcentage de l'acide égale le pourcentage de la base, qui compte le pKa égale le. وفي الأخير باش تفهموا هاد لابارتي مزيان غادي نحاول نعمل لكم واحد اكزرسيس دابليكاسيون. هذا خديته من ليكزامان ناسيونال ديال الدورة العادية 2020. غادي نخليكم اللين في الاخر تحت في صندوق الوصف باش تدخلوا تلقاو لا كوريكسيون تابليكيو داكشي اللي شفنا في هاد لابارتي هادي قبل ما ندوزو لا 3 بارتي.